کپرو مان خبر ڏيندا هلو ته پاپوليشن ويلفيئر ڊپارٽمينٽ سانگهڙ پاران يو سي حمزو درس جي ڳوٺ محمد بخش لسڪاڻي ۾ هڪ ڏينهن جو فيملي هيلٿ ميلو لڳايو ويو جنهن ۾ ضلعي population welfare officer Sanghar Asghar Ali Arain, deputy district officer madam Saima Khan ۽ doctor Khalida Bibi سميت کپرو جي پاپوليشن ويلفيئر ڊپارٽمينٽ جي ملازمن شرڪت ڪئي. ميلي ۾ مختلف اسٽال لڳايا ويا ۽ فيملي پلاننگ جي مختلف معاملن تي ڳالهايو ويو. ضلعي. آفيسر اصغر آرائين خطاب ڪندي چيو ته سانگهڙ جي ٻهراڙي جي علائقن ۾ هن طرح جا پروگرام فيملي پلاننگ جي آگاهي متعلق رکيا وڃن ٿا ته جيئن وڌ کان وڌ ماڻهو فيملي پلاننگ جي متعلق آگاهي حاصل ڪري سگهن. ميلي کي ميڊم صائمه خان ۽ ڊاڪٽر خالده بي بي خطاب ڪيو ۽ عورتن کي فيملي پلاننگ جي متعلق ڄاڻ ڏني. Soomro three D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگوانے ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.